الله الرحمٰن الرحيم السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو H B S news news Saeedabad report Nazir Ahmed Solangi news Saeedabad جي نوجوانن جي شهري سڌار ٽيم جنهن ڳوٺ حاجي نبي بخش چانگ جو دورو ڪيو ڳوٺ ۾ غريبن ۾ راشن تقسيم ڪيو ويو ان سان گڏوگڏ ملڪ ۾ هلندڙ ڪرونا وائرس کان بچاء لاء ماسڪ ۽ ڪتاب پڻ تقسيم ڪيا. ۽ جنهن ۾ اصغر چانگ، مير چانگ، عنايت الله چانگ، شمشير چانگ، جهانزيب قاضي ۽ ڳوٺ جي ماڻهن شهر سڌار ٽيم جي chairman Siraj Jatoi, vice chairman Umar Jan Chang ۽ ان ٽيم جي ميمبرن جو شاندار استقبال ڪيو. ان موقعي تي شهر سڌار نوجوان جي ٽيم جي چيئرمين سراج جتوئي ميڊيا سان ڳالهائيندي چيو ته پاڪستان جي صورتحال بهتر نه آهي ۽ نوجوانن کي گهرجي ته پنهنجي شهر جي مالڪي پاڻ ڪن ڪرونا وائرس کان بچاء لاء ماسڪ وڌ کان وڌ استعمال ڪيو وڃي. مزيد خبرن جي لاء اوهان ڏسندا رهو ايڇ بي ايس نيوز.